المخلوقين حسبي الرازق من المرزوقين حسبي الله رب العالمين حسبي من هو حسبي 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 من كان مذ كنت لم يزل حسبي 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 الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم والحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آل بيته الطيبين الطاهرين المعصومين ولعن الله على أعدائهم الملعونين أجمعين من يوم عداوتهم إلى قيام يوم الدين علی دی او دھیجے دے واسطے شبیر اٹھدا اے خدا جان دے اے ام لیل دی تعظیم واسطے زینب بھی اٹھی کھلوندی آئی ام کلثوم بھی اٹھی کھلوندی آئی جے تو سارے نانے دے شکل والے بچڑے دی ماں اے جڑے آکھے نا پتر نو میرے ارمان ہیں تے شہزادے عرض کیتی ہے ہر ارمان پورا کر فرمائی دیے بچڑا اگے تین گھوڑے تے نوکر سوار کریں دے اج میں آپ کرے ساں فضا اکبر دے نوکر نو آ گھوڑا خیمے دے دروازے تے لے آوے واگ نپ کے اندر لے آ فضا گھوڑا لے کے آئیے سینڈ پوشاک پوائیے کمیز پوائیس پوا کے کمیز دا سجا پاسا چاک شاکی تس کھبا پاسا چاک چاکی تس گل کھول کے چاک چکی تس بچہ بدھائیس اماما بدھا کے تحت الحنک چولائیس تحت الحنک ولا کے فرمائیں دیئے میرا پوترے تھائیں کھلو اکبر کھلو رے آ آن دی امڑی میرا پوتر میدان جویندہ پہ ایک دوا ویکھتا سی قاسم دی ماں آ میرا اکبر میدان جویندہ پہ ایک دوا ویکھتا سی ہر ہر خیمے جو گئی ہے ایک ایک مستور نو صدر سب تو آخر دے اتے آئیے عباس دے خیمے جو کمر بنی حاشم تلوار صاف پیا کریں دے فضل دروازے تے کھلوتے جڑے ویکھے اس اکبر دی ماں نو آندا جلدی دے نال اندر آ کے عرض کریں دے بابا سارے گھر نہ آوان والی سینڈ پیاں دی اے جناب عباس دے ہتھوں تلوار چھٹ گئی اے پوچھ دین میرا پوتر ام کلثوم اے عرض کریں دے چاچا او تے کدی کدی آندی اے اکبر دی ماں پیاں دی اے جڑے اکبر دی ماں دا نام سن اس نال این بھول گئی ہیں دستار بھول گئی اے جلدی دے نال خیمے دے دروازے تے آئے ادو غازی خیمے دے دروازے تے آئے ادو اکبر دی ماں خیمے دے دروازے تے آ کھلوتی ہے غازی دی اکھے لگی ہیں سینڈ دے قدماں تے ہولے ہولے عرض کریں دے بی بی کئی کنیز بھیج دتی ہو یا تکلیف کیوں کیتی ہے فرمائی دیے عباس اج میرے کنیزاں والے وقت گزر گئے میرا اکبر میدان جویندا پے میرا صحرا دے نال رشتہ ترٹدا پے تیار میں کیتا ہے شاگرد تیرے ٹور تو آئے جناب عباس آ کے ویکھے اس اکبر گھوڑے تے کفن گل لے اماما پایا ہوئے استا تلہنک بدھی ہوئیے دیکھ کے پوچھ دین امے لے لے لباس تائیں پوائے فرمائیں دیے ہاں عباس میں پوائے فرمائیں دین کدی کہ مائیو دیا جوان پوتر نو گھرو جنازہ بنا کے نہیں ٹوریا الوداع ہو گئے ٹرے شہزادہ جلے ٹرے ترائے دفعہ گھوڑے نو خیمے تو باہر کڈھے ترائے دفعہ دامن نو چھکی آئیے علماء توجیہ بیان فرمائیں جلے پہلی دفعہ ٹرن لگ گئے پچھو دامن نو چھکی آئیے بھائیں کے ویکھیس پھپھیے دوئیں ہاتھاں دے وچ پتھر ہیں اللہ جان دے دادار جی میں ویکھے انہیں عرض پیا کرے نا سجے ہاتھ جی پتھر ہے کھبے ہاتھ جی پتھر ہے وا محمد آ وا محمد آ وا محمد آ دے نال ماتم کریں دیاں دیے والا جو خون وگدان دے قریب آ کے آ دی میرا پوتر کھلو تیرا وعدہ آئی پھوپھی تین دادی آ رات نو دفن کرے سا تو ٹریا وین میرا وعدہ کون پورا کرے سی ایک دفعہ سر جھکا چاہ تیری پریشانی تے بوسا دے لئی میں شام وجنے اکبر سر جھکائے سین بوسا دیتے پچھا ہٹیے بادشاہ دے گھوڑے نو اشارہ کیتے دامن نو چھکی آئیے
ਪਿੱਛਾ ਵੇਖੇ ਸਮਾਏ ਦਰਦਾ ਮਾਰੀ ਸੀਨੇ ਤੇ ਪਿੱਟ ਕੇ ਆ ਦੀਏ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮਾਂ ਨੂੰ ਬੇਸਹਾਰਾ ਕੀਤੀ ਵੈਨੇ ਤੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੇਰਾ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਅੱਜ ਕਟੀਂਦਾ ਪਏ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਕਿਵੇਂ ਹੋ ਸੀ ਮੇਰਾ ਸਰਪ੍ਰਸਤ ਕੌਣ ਹੋ ਸੀ ਪਿਓ ਤੇਰਾ ਟੁਰ ਵੈ ਸੀ ਮਾਂ ਕਹਿੰਦੇ ਸਾਰੇ ਹੋ ਸੀ ਆ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸਰ ਚਾ ਝੁਕਾ ਤੇਰੀ ਪਹਿਚਾਨੀ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਲਈ ਅਕਬਰ ਸਰ ਝੁਕਾਏ ਉਮੇ ਲੈਲਾ ਪਹਿਚਾਨੀ ਚੁੰਮੀਏ ਸੈਣ ਪਿੱਛਾ ਹੱਟੀਏ ਵੱਧ ਸਾਹਜ਼ਾਦੇ ਨੇ ਘੋੜੇ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਘੋੜਾ ਰੁਕ ਗਏ ਸੱਜੇ ਡਿੱਠੇਸ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਖੱਬੇ ਡਿੱਠੇਸ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਪਿੱਛਾ ਡਿੱਠੇਸ ਕੋਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਘੋੜੇ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਘੋੜਾ ਵੱਧ ਨਹੀਂ ਟੁਰਿਆ ਤ੍ਰੀ ਦਫ਼ਾ ਘੋੜੇ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਘੋੜਾ ਨਹੀਂ ਟੁਰਿਆ ਪਰ ਮੈਨੇ ਨਾ ਅੱਜ ਕਿਉਂ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਬੇਵਫਾਈ ਕਰਨ ਲੱਗੇ ਘੋੜੇ ਜ਼ਬਾਨ ਹਾਲ ਦੇ ਨਾਲ ਕਦਮਾਂ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤੇ ਜਿਹੜੇ ਝੁੱਕ ਕੇ ਵੇਖੇ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਭੈਣੇ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਘੋੜੇ ਦੇ ਦੋਵੇਂ ਕਦਮ ਨੱਪ ਕੇ ਬੈਠੀਏ ਹੌਲੀ ਹੌਲੀ ਆਦਿ ਬੈਠੀਏ ਮੇਰੇ ਵੀਰ ਨੂੰ ਨਾ ਲੈ ਜਾ ਜਿਹੜਾ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਵਾਪਸ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਸਕੀਨਾ ਫਿਰਾ ਕਿਸ ਨੂੰ ਸਦੇ ਸੀ ਫਰਮਾਇਦਨ ਸਕੀਨਾ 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 ਜੀ ਵੀਰ ਕਿ ਆਦੀ ਉੱਠੀਏ ਉੱਠੀਏ ਸੱਤ ਤਵਾਫ ਕੀਤੇ ਨੇ ਜਿਵੇਂ ਹਾਜੀ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰਦੇ ਸੱਤਵੇਂ ਚੱਕਰ ਤੇ ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਕਦਮ ਦੇ ਨਾਲ ਆ ਖਲੋਤੀਏ ਹੌਲੀ ਹੌਲੀ ਅਰਜ਼ ਕਰੇ ਦੀਏ ਵੀਰ ਫੁੱਪੀ ਦਾ ਕੱਦ ਵੱਡਾ ਆਈ ਤੇਰੀ ਪਹਿਚਾਨੀ ਦਾ ਬੋਸਾ ਦੇ ਲਿਆ ਅੰਮਾ ਦਾ ਕੱਦ ਵੱਡਾ ਆਈ ਤੇਰੀ ਪਹਿਚਾਨੀ ਦਾ ਬੋਸਾ ਦੇ ਲਿਆ ਮੇਰਾ ਕੱਦ ਛੋਟਾ ਹੈ ਪਹਿਚਾਨੀ ਤੇ ਪਹੁੰਚਦੀ ਨਾ ਰਾਹ ਖੁਦਾ ਦਾ ਮੁਜਾਹਿਦ ਹੈ ਬਾਬਾ ਇਕੱਲੇ ਲਾਹਣ ਦੀ ਤਕਲੀਫ ਨਾ ਦੇਂਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਭੈਣ ਦਾ ਇੱਕ ਸਵਾਲ ਮਨ ਚਾ ਰਕਾ ਵਿੱਚੋਂ ਪੈਰ ਚਾ ਕੱਢ ਤੇਰੇ ਪੈਰ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਲਈ